شارح يقول هذه مقدمة دا سدا مقدمة دا أو بين فيها بيك اللي بديك بين فيها واضح شو دي بديك أمور ثلاثة كم يقول رسم المنطقي رسمنا تعريف منطق وبيان الحاجة إليه أو بيان الحاجة إليه لمنطق دا وموضوعه وبيان ده موضوع تكشى بس رازة وهي مأخوذة أو دا مقدمة دا مأخوذ دا من مقدمة الجيش من مقدمة الجيش نعم مسألة بيش شو نشوي أفهم متوجه ويلي وش ده غدا تهيد أسبابك والمراد منها نوز قرية مقدمة علونا ولا مقدمة كتاب فكر ذيك إني نو المراد منها مراد المقدمين ها هنا دلتا إن كان الكتاب فيشوي كشرت كتاب عبارة تنسشي عبارة شد الفاظه أو عباراتنا نبيجوي نبي مقدمة كتاب شدا سنة عبارة تقولها طائفة من الكلام قدمت أمام المقصود لارتباط المقصود بها ونفعها فيه ويا ده مقدمين الكتاب تعرف ويا طائفة من الكلام فيش قدمت أمام المقصود لارتباطها به لارتباطه بها ونفعها به فيش طائفة ده طائفة ده كلامنا فيش قدمت چې مقدم شوی مخکې د مقصودنا مخکې راوړل شوی ولی الارتباط المقصودي ځکه مرتبط او مربوط مقصود بها په پېښوي په دې طایفې پورې ونفعها او نفع دې سره غلي د طایفې به فيه په دې مقصود کې وإن كان عبارة أو كذا دغه څه کتاب عبارت شي د معانی د سنه نو کبل فاز نه برش خدغه معنا شو اكو معانی عبارت شي نو فالمراد المقدمه النبي مراد المقدمين څه شي دي طائفه من المعاني يوجب الاطلاع عليها فشي يوجب الاطلاع عليها بصيرة في الشروع فالمراد قرا طائفه من المعاني الطائفه المعاني ودام يوجب الاطلاع عليها بصيرة شي واجبي خبر دل په دې باندې بصيرت په شروع په علم کې لکه اسم معنی تزدکی چې هغه تزدکی مطلب ستا شروع په علم صحیح کیږي وتجوز الاحتمالات الاخرى او جائز قبول النور احتمالات في الكتاب بكتاب کې يستدعي جوازها في المقدمه لا تقاضى جواز دې کې په مقدمه کې التي جزءه چې هغه جزء دې کتاب دی مسألة بيش كنا شو لكن مطلب ده شيء دس شيء كنا الفاظ فقط معاني فقط بيش نقوش فقط بدون روالي هذا شيء كم مخكي ذكر شو بيش ولا أخذ الكتاب كش سنغرازي مقدمة كم رازي ولكن قوم شدينا مستبدأ الفاظ أو معاني غستدي يعني الفاظ ده لا أو معاني متدة نور النقوش غير كم ذكر شيء لكن القوم قوم شدي بيش لم يزيدوا على الألفاظ والمعاني زي توالي غنى كليبو سبحان فالفازو أما علم فالفاز مطلق الفاز ده الفاز دالان أما معاني مدلة في هذا الباب دي باب قوله العلم